بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ تساں تکی رہے ہو کشمیر ٹی وی یو کے، میں تساں نا میزبان راجہ عارف۔ اج موسم بڑا چنگا سی، موسم بہار شروع ہوئی چکی ہے، تے میں آکھیا کہ میں اپنے بھیناں بھراواں نا جیڑا نا اپنے عزیزاں دوستاں نا اج دل خوش کرنے آں۔ روزیاں نا مہینہ وی ہے وے، تے اج بہت پیارا موسم ہے، تے اس کی اساں انجوائے کرنے آں۔ تے نالے تساں وی گھر اگر بیٹھے ہو تے تساں وی تھوڑا جہا اگر جے ٹی وی لائی تکسو تے تساں وی نا چیر اپ ہوئی جاسو۔ اے میں جگہ آیا جی، اے برنلے کول، اے ایک ایسا کول ہے، ایک سکلپچر بنے ہوئے ایک، اے ہے، اس کی آخنے سنگنگ رنگنگ ٹری۔ اس طرح اے بیسیکلی لوہے نے پائپ نے جیڑے تقریباً 4 انچ نے پائپ نے جی، انہیں کٹی تے انہیں کی آپا ویلڈ کیتے نے، جوڑے نے۔ اے جس پاسوں وی ہوا چلنی ہے نا، اے بڑی اچی جگہ وے، اساں تکسو برنلے اساں نے نال ہی ہے، بالکل تھلے وے۔ تے اس جگہ نا ناں ہے کراؤن پوائنٹ۔ اور اے ہے کہ اے جیڑی اس نیئرسٹ جیڑی سڑک نکلنی ہے نا، او بیک اپ والے پاسے جانی ہے، بیک اپ تو اگے رچ ڈیل والے پاسے جانی ہے۔ اور بہت سوہنی پکنک پوائنٹ بھی ہے نا، سیٹاں شیٹاں بھی لگی ہیں۔ اور جدوں گرمیاں ہونیاں نا، موسم اچھا ہونا نا، فیملیاں اس پاسے اچھنیاں جی پکنک منانے۔ اور اس نا سنگنگ رنگنگ ٹری نا میں تساں کی دسنا جی، بیسیکلی اے جیڑا نا انوائرمنٹل پروجیکٹ ہے۔ اتھے جیڑا نا اج تو چند سال پہلے انہاں نے سوچیا سی کہ اساں اتھے اپنے یو کے وچ جیڑا نا کہ جتنے نا انوائرمنٹلی فرینڈلی پروجیکٹ نا انہاں کی انٹروڈیوس کرنے آں۔ اے 2006 وچ جیڑا نا اے بنی سی اے۔ اور 2007 وچ جیڑا نا اس کی نا جی ایوارڈ بھی ملیا سی نا کہ اتنی مطلب لوکاں نے پسند کیتی سی پوری دنیا وچ۔ اور پھر اس تو بعد 2017 وچ جیڑا نا جی اے ٹیکساس امریکہ وچ بھی جیڑا نا بالکل اس نی ایگزیکٹ کاپی جیڑی ہے نا اتھے بھی اے انہاں نے لائی ہے اور اتھے بھی او بڑی مشہور ہے۔ اور اس کی میں تساں دساں جی، بڑے بڑے دوروں لوک اچھنے نے جی اے تکنے واسطے، کیونکہ اگر اس کی گوگل کرو نا تے ایک بڑا ایک نا ایک فیمس جیڑا نا ایک سپاٹ ہے برنلے وچ، کہڑے کہڑے علاقے جیڑے نا تکنے نے قابل، انہاں چوں اے بھی ایک ہے۔ اے ہن وی ہوا چلی ہے اور اپر بڑا سوہنا میوزک جیڑا نا اے بجن لگے آ، پتہ لگنا نا، اور بڑا سکون ملن لگے آ۔ فریش ایئر ہے، کوئی پولوشن نہیں، کچھ بھی نہیں ہے۔ تساں کی بھی اگر کدے ٹائم ملے تے تساں اگر ایک ڈے آؤٹنگ کرنے ہو، اس پاسے اچھنے ہو، اے بھی ہے۔ اور بھی اتھے نیڑے نیڑے بڑی اچھی جیڑی ہے نا جی، مطلب ہے، جیڑی جگہ جیڑی تکنے نے لائق ن، تے تساں آپوں بھی اچھو، فیملیز نال اچھو، اور میں سمجھنا کہ تساں ضرور اے انجوائے کرسو، اور تساں نا اے جیڑا ٹرپ ہوسی نا، ایک یادگار ٹرپ ہوسی۔ اے جیڑا جی ایوارڈ انہاں کی ملیا سی نا، اس نا ایک ریپلیکا جیڑا نا، اے بٹے پر انہاں نے جیڑا نا، اے فکس کیتے ہوئے، او تکی سکنے ہو 2007 وچ جیڑا نا، اے انہاں کی نا ایوارڈ ملیا سی۔ اچھا جی، ایتھوں تساں تکی سکنے ہو، برنلے نا جیڑا شہر ہے نا، بالکل اے ماڑے پچھے ادھر سائیڈ اپر نا، اے اساں نا اے پورا برنلے شہر ہے۔ اور اے تساں کی میں پینڈل ہل نا ایک میں ولاگ بنایا سی، او بالکل پار سامنے ہے جی، او پینڈل ہل ہے۔ او پینڈل ہل ہے، ظاہر ہے او دوئے ضلع چ آئی جانی ہے، جیڑا نیلسن، برائر فیلڈ تے جیڑے نا بارو فورڈ، اس ایریے نا جیڑا نا اے او پینڈل ہل سی۔ اور اس تو اگے پھر او علاقے شروع ہوئی جانے نیلسن نے، تے اس تو اگے اگے جیڑے شہر نے۔ اور اساں بالکل تھلے ایک ویلی ہے جی، اس ویلی نے وچ آں، بڑی خوبصورتی ہے اتھے۔ اے ایسا ہی لگنا کہ تساں کوٹلی آئی گئے ہو یا ادھر گلپور آئی گئے ہو یا سہنسہ سرساوہ پہنچی گئے ہو۔ اور ایک اور اتھا بڑی چیز میں اج نوٹ کیتی ہے، اتھے اساں نے جہلم نا بیلا جائی نا سی نا، دریا نے کول کول اتھے کائی لگی ہونی سی۔ او کائی نے لوک کرنے ہونے سن، او بھاریاں مانجے جیڑے نا کپی تے او بنانے ہونے سن۔ تے لہذا تساں جی اگر کدرے شوق رکھنے ہو تے اتھوں کوئی بھاریاں کپی کھڑو تے کوئی بھاریاں مانجے بناؤ۔ ہاں جی، اج تساں کی صرف میں یہی دسنا سی کہ اے جیڑی ہے جی سنگنگ رنگنگ ٹری جیڑی ہے نا جی، اور اے کیڑی جگہ واقع ہے۔ بیسیکلی اے اگے پچھے جتنیاں جگہ تکسو نا، اے مال ڈنگر ہی چرنے اتھے پہ لگے، جیڑا نا پہاڑی علاقہ، لیکن اساں نے بالکل ٹاؤن شہر نالوں نا 10 منٹ نی ڈرائیو جیڑی ہے نا، اے اتھے اساں آئی گئے ہاں۔ تے لہذا اج نا ولاگ جیڑا سی نا چھوٹا جہا، اے میں اج تساں کی چیئر اپ کرنا سی۔ میں کہا چلو رمضان نا مہینہ، تے ہن جیڑا نا مکی اجازت دیو۔ اپنا خیال رکھے، اپنی فیملی نا خیال رکھے، اپنے چینل نا خیال رکھے۔ اللہ سوہنے حوالے۔